cadre du projet Agenda associatifs locaux pour l'égalité, pour un monitoring, plaidoyer et partenariat efficace et responsable autour du plan gouvernemental de l'égalité, le PGE. Ce projet, l'espace associatif s'inscrit dans la continuité du projet déjà mené entre 2005 et 2007 sur l'intégration du genre au sein de l'espace associatif et au sein de ses associations membres et partenaires. Ce projet a abouti dans sa troisième et dernière phase à l'élaboration d'agendas associatifs pour l'égalité dans 5 régions pôles dans lesquelles l'espace associatif intervient. Ces pôles sont principalement Rabat, Tanger, Chaouia, Ouardera, le Sud, le Rif, Orient et le Sud-Est. L'espace associatif contribue à travers la mise en œuvre et l'exécution de ce projet avec les associations membres dans les différentes régions à la consolidation de l'égalité du genre à travers le monitoring du plan gouvernemental de l'égalité par l'appropriation des associations des 5 pôles des outils d'action, de suivi et d'évaluation des agendas locaux. Deuxièmement, par l'accompagnement des associations et la mise en place d'outils en matière de monitoring, de veille stratégique et de plaidoyer sur le PGE. Troisièmement, et enfin, l'élaboration et la diffusion au niveau local et national des rapports de suivi du PGE. L'espace associatif, il a participé à l'amélioration des outils de veille et de suivi des politiques publiques et leur appropriation par les associations partenaires et la considération de l'approche genre dans la mise en œuvre des politiques publiques. Deuxièmement, par le renforcement des réseaux d'associations dans les régions et principalement dans les 5 régions qu'on a ciblées et le renforcement de leur capacité de mobilisation et de plaidoyer pour l'ancrage de la culture d'égalité. Et troisièmement, l'implication de plusieurs membres des associations dans les instances d'équité, d'égalité de chance et d'approche genre dans leur région, surtout après les nouvelles lois organiques des collectivités territoriales. مشروع ديال الاجندات الجمعويه لمواكبه الخطه الحكوميه اكرام انه كان فعلا عنده اثار جد مهمه على الجمعيات ديالنا اولا لانه علمنا اننا نشتغلوا بمقاربه ديال تقييم السياسات العموميه ووضع المؤشرات وتحليل هذه المؤشرات فكانت مرحله اساسيه في مرحله اولى ديال المشروع باننا خدينا واحد مجموعه ديال الورشات ديال تقويه قدرات في فهم هذه المفاهيم النظريه التي يتمحور حولها النوع الاجتماعي وايضا يعني السياسات العموميه في جميع قطاعاتها وتحليل المؤشرات اللي اعتمدتها الحكومه المغربيه في خطه اكرام واحد. بالنسبه لنا كانت جمعيه الفضاء الجمعوي مدرسه في الجانب ديال المساواه كانت هذه المساله قليله على مستوى الجمعيات وعلى مستوى طنجه نهضر انا على طنجه هذا المشروع كان بحال من الطابوهات اللي ممكن نهضروا عليهم ما كانوش الجمعيات كيهضروا على المساواه كانت مستبعده نهائيا منين بخينا كنمشيو للفضاء بالعكس فتحتنا واحد الافاق خلتنا كيفاش نشوفوا الصوره الواقعيه قدرنا مثلا على مستوى الانتخابات عملنا سميتو شاركنا في اتخاذ القرار شاركنا النساء في اتخاذ القرار عن طريق الحملات التحسيسيه عن طريق تقويه القدرات سورتو في العالم القروي انا كنهضر على العالم القروي وعطات نتائج ايجابيه على مستوى المجالس في الانتخابات 2015 على مستوى اقليم فحص انجا بالضبط انا كنهضر فيه كانت نسبه مهمه ديال تمثيليه النساء في العالم القروي نوع يعني في الاشتغال هادو تقريبا انا كنشوف باللي الجمعيات كانت غائبه وكانت مغيبه لمقاربه النوع بالنسبه للبرامج ديالها وبالنسبه للهياكل كان واحد القصور
وكان واحد الضعف بالنسبه للاليات. يمكن الجمعيات ما كانش عندهم الاليات ديال الاشتغال بالنسبه لمقاربه النوع، حيت كاين يفتقدوا ضعف القدرات في مقاربه النوع، كيفاش ندمجوها، كيفاش يكون الاشتغال ديالها، كيفاش ندير واحد الانديكاتور ديال مؤشر النوع في هذا الشيء. يعني تقريبا كان فيه قصور. دابا الحمد لله تغييرات على مستوى مثلا دابا ما كنشوفوا جمعيات شبابيه وجمعيات نسائيه وجمعيات في جمعيه تنمويه، وكاين مثلا 4 5 ديال الاناث في المكاتب. هذا مكسب بالنسبه للمشروع، وكذلك خلق لنا هذا المشروع هذا واحد المناخ ديال التواصل وديال التشارك ما بين الجمعيات في افق انه في البول انه يرسم هذه المعالم ديال الجمعيات، انهم يترافعوا على قضايا من القضايا، وكذلك تكون عندهم واحد المساحه تشاركيه بيناتهم، وعلى اساس انه يكون تبادل الخبرات على مستوى النوع بالنسبه للجمعيات، وكذلك تعميم هذه المبادرات هذو من طرف جمعيات اخرين. بالنسبه للاشتغال اللي دار بالضبط في الجنوب، في قطب الجنوب الشرقي، اول مره يعني في المجتمع المدني تيكون تعلمات مهمه للغايه. لان اكيد قبل دائما كان الاشتغال وكان يعني لو سوسي ديال ادماج النوع في السياسات العموميه وفي السياسات العموميه، ولكن مع هذا المشروع هذا ديال الاجندات المحليه للمساواه كان يعني الاشتغال اكثر، وكان اشتغال يعني بالملموس، واشتغال بالمؤشرات، اشتغال في قطاعات حيوية كتهم الساكنة وكتهم العمل المحلي الترابي. لأول مرة في إطار التكوينات، في إطار اجتماعات ديال القطب، كيتم يعني الحديث على الاشكالات الكبيره بطبيعه الحال اللي كتعيشها مثلا منطقه الجنوب الشرقي. كيتم الاشتغال على القطاع ديال الصحه، القطاع ديال التعليم، القطاع ديال الشغل. بطبيعه الحال كان تم اكيد الاشتغال بخصوص في قطاع الصحه وقطاع التعليم، ولكن اول مره يعني كانت واحد لينيسياسيون على الاشتغال بالمؤشرات فيما يخص مثلا ادماج النوع في القطاع ديال الصحه والقطاع ديال التعليم. المساله المهمه اللي خصنا نسطروا عليها هو انه ربما في القوانين، ربما في يعني في مجموعه ديال القوانين اللي موجوده كنلقاو واحد ديكالاج ما بين القوانين، ولكن احنا الاشتغال والاهميه، وهذا هو الاهميه ديال المشروع، هو انه كنحاولوا ننزلوا الارض هذه المساله ديال الادماج ديال النوع في السياسات العموميه. اذا هذا كنعتبره ابرونتيساج كبير. بالنسبه للقطب الجنوب كان فرصه بالنسبه للجمعيات يعني انها تشتغل مع بعضها، تفكر بشكل جماعي حول مقاربه النوع ومدى يعني احترامها في البرامج على مستوى الجهه. كان كذلك واحد الفرصه مهمه كما قلت ديال التفكير الجماعي، ولكن كذلك ديال الانتاج الجماعي لآليات وادوات اللي يمكن ان من خلالها وبها يعني يتم تتبع ديال هاد يعني المقاربه النوع الاجتماعي على مستوى الجهه. À travers toutes les actions menées lors de l'exécution du projet, et qui va de simples formations aux actions d'information, de sensibilisation, au développement des outils de suivi et d'évaluation des politiques publiques et de développement d'outils et d'actions de plaidoyer. Ce projet devrait en principe permettre le développement de la culture d'intégration de la dimension genre et d'égalité dans la vie quotidienne des citoyens. En principe, ça devrait changer le comportement et la vie quotidienne des citoyens. Plus que cela, l'appropriation de cette dimension et cette démarche du genre dans la culture quotidienne des gens. Et de l'autre côté, sa concrétisation dans la mise en place et l'exécution des politiques publiques et le suivi de ces politiques publiques et veiller à l'évaluation de ces politiques par rapport à la dimension genre. داخل الجماعة ديال بني ملال كتشوف
النساء هما اللي تيجتمعوا على اساس يمشيو يديروا احتجاجات. هاد النساء بحكمهم انتخبوا دوك المجلس، حاسين بلي تيكونوا واحد لافورس داخليه وتيكسبريميوها هكذاك. نمشيو نشكيو عند هذوك اللي طلعناهم باش يشوفوا لنا هاد المشاكل هذه ديالهم. اذا كان مثلا واحد النسبه ديال الهدر المدرسي واصله مثلا 30 ولا 40% في صفوف الفتيات، فالمنطق ديال الاشتغال اليوم من خلال هذا المشروع هذا هو اننا مثلا نحاولوا وفق مؤشرات يعني مدققه اننا ننزلوا من نسبه ديال الهدر المدرسي، اننا نحاولوا مثلا كيفاش مثلا نساهموا اننا نساء خصوصا وفتيات في وضعيات فقر وهشة انهم يتمكنوا الوصول مثلا للقطاع الصحي، يمكن مثلا يوصلوا يولجوا العداله، ولكن كامل هذا الشيء وفق مؤشرات وفق معطيات رقميه يعني في غايه يعني الدقه. C'est une occasion pour les associations de travailler ensemble et d'apprendre à travailler, à coordonner leurs efforts autour d'une cause et de développer l'esprit d'agir ensemble, d'une manière générale. Et en particulier par rapport au pôle, renforcer la structuration des pôles par rapport à des questions particulières et dans le cadre de notre projet, par rapport à la question du genre. Et d'essayer de faire ou d'avoir une forte déclinaison de l'approche genre au niveau régional et l'engagement des associations relais au niveau des régions, les 5 régions. Deuxièmement, développer et maîtriser les instruments de suivi des politiques publiques et de la redevabilité principalement, d'évaluer ces politiques publiques et enfin de développer l'action de mobilisation et de plaidoyer comme on a l'habitude de faire au niveau de l'espace associatif. C'est la mission principale de l'espace associatif qui est de mener des actions de plaidoyer et encore plus maintenant avec les lois organiques des collectivités territoriales et l'intégration de plusieurs membres des associations d'épaule dans les instances d'équité, d'égalité de chance et l'approche genre dans leur région.